بسم الله الرحمن الرحيم، وبه أستعين وأصلي وأسلم على نبينا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم صلى الله عليه وسلم. أسأل الله عز وجل أن يسعدكم جميعا في الدنيا والآخرة. لازلنا مع دروس الأولى متوسط، تلاميذ الأولى متوسطة. عندنا درس في الفرنسية من الكتاب المدرسي الصفحة 40 لا باج 40 بعنوان l'adjectif qualificatif. l'adjectif qualificatif اللي هي الصفة أو النعت، قولوا صفة أو النعت. طيب، قبل ما نبدأ بارك الله فيكم لا تبخلوا علينا بإعجاب للفيديو، كذلك تعليق على الفيديو والاشتراك في القناة. اللي ما زال ما اشتركوش في القناة بارك الله فيكم اشتركوا في القناة وفعلوا الجرس حتى تعم الفائدة. قلنا l'adjectif qualificatif اللي هي الصفة. j'observe le texte، ألاحظ ولا أتأمل النص. surpoids et obésité chez les enfants algériens. زيادة في الوزن والسمنة عند الأطفال الجزائريين. زيادة في الوزن والسمنة. l'obésité هي السمنة. surpoids الوزن الزائد. الوزن الزائد. نقرأ النص. Entre 1998 et 2005, nous avons étudié le problème du surpoids et de l'obésité chez les enfants scolarisés à Tbissa. Nous avons constaté que les jeunes garçons âgés de 5 à 8 ans étaient plus en surpoids que les filles du même âge. La cause principale de l'évolution du surpoids et de l'obésité dans notre pays est le changement de mode de vie des Algériens. نعاود نقرأ مرة ثانية ونشرح المعنى ولا الكلمات. Entre 1998 et 2005، ما بين 1998 و 2005 nous avons étudié le problème du surpoids et de l'obésité chez les enfants scolarisés. عالجنا ولا درسنا ولا سلطنا الضوء على مشكل زيادة الوزن والسمنة عند الأطفال المتمدرسين اللي يقراوا في المدارس سكولاريزي في ولاية تبسة. هذه الدراسة داروها في تبسة. Nous avons constaté que les jeunes garçons âgés de 5 à 8 ans، لاحظنا ولا أثناء هذه الدراسة ووجدنا أن الأطفال الذين يدرسون ما بين 5 سنوات و8 سنوات étaient plus en surpoids، وزنهم زائد. الأطفال ما بين 5 و8 سنوات وزنهم زائد مقارنة بالبنات في سنهم. que les filles du même âge، الذكور الأطفال وزنهم زائد مقارنة مع البنات في سنهم، معناه ما بين 5 و8 سنوات. la cause principale، السبب الأساسي، principal الأساسي de l'évolution du surpoids et de l'obésité، السبب الرئيسي تاع الوزن الزائد والسمنة dans notre pays في بلدنا الجزائر et de changement de mode de vie des Algériens، وبسبب تغيير نمط المعيشة. le mode de vie نمط المعيشة أو طريقة العيش. ولأن أصبح الناس ولو يأكلوا برا، يأكلوا في كل وقت لي ساندويش، هذه الأشياء الفاست فود هذو هي اللي أدت إلى زيادة الوزن والسمنة عند الأطفال المتمدرسين. نروحوا نشوفوا الأسئلة. j'analyse le texte، أحلل النص. explique les raisons liées au surpoids et à l'obésité chez les enfants de تبسة. لاحظ كيفاش يكون الجواب. الجواب يكون منظم بهذه الطريقة. les enfants de تبسة sont en surpoids et obésés à cause du changement du mode de vie، بسبب تغيير نمط المعيشة أو نمط الحياة. à cause du fast food وغير ذلك. observe le mot ولا les mots soulignés. quel nom précise-t-il؟ لاحظ الكلمات المسطر عليها أو الأسماء المسطر عليها في النص. jeune وبرانسيبال. قال لك ما هو الاسم الذي تدل عليه ولا تصفه ولا تبينه؟
jeune راهي تصف في garçon. jeune garçon. principal هي la cause. la cause principale. إذا نلاحظ باللي هذه جون صفة راهي توصف لنا في الجارسون، بصح هنا جات قبل الجارسون، الصفة جات قبل الاسم، بينما في لا كوز برانسيبال جات موراه. لا كوز برانسيبال الصفة جات بعد الاسم. Où sont-ils placés par rapport au nom qu'il précise؟ أنا قلنا واحدة جات قبل الاسم وواحدة جات بعد الاسم. Je retiens أحفظ، هذه هي القاعدة اللي التلميذ يركز عليها ولا يحفظها. L'adjectif qualificatif donne des précisions sur le nom. قلنا الصفة تعطي مواصفات ولا تعطي تعريفات ولا تعطي أشياء حول الاسم sur le nom qu'il accompagne الذي ترافقه. Dans le groupe nominal في الجملة الاسمية l'adjectif peut se situer directement avant ou après le nom. قال لك الصفة في الفرنسية في الفرنسي مش في العربية، أنا نهضروا في الفرنسي. الصفة في الفرنسي ممكن أن تكون قبل الاسم وممكن أن تكون بعده. طيب dans ce cas précis on dira que l'adjectif est épithète du nom. إذا كانت الصفة لاصقة في الاسم، لاصقة فيه، معناه جاية قبله ولا بعده مباشرة، ما كاش فاصل بيناتهم. هذا النوع من الصفة في الفرنسية نسموه لادجيكتيف ابيتيت. كاين بزاف لادجيكتيف، كاين انواع الصفات كثر في الفرنسية. النوع هذا اللي يقراوه اليوم في هذا الدرس هو لادجيكتيف ابيتيت. شيء هي لادجيكتيف ابيتيت؟ الصفة تكون لاصقة في الاسم الذي توصفه، سواء كانت الصفة قبله أو بعده. لاحظ اكزامبل avant معناها الصفة قبل الاسم. لو جون غارسون، لو جون هو الصفة والاسم اللي رانا نوصف فيه هو غارسون. طيب هذا النوع تاع لادجيكتيف هنا ادجيكتيف ايبيتيت. علاه؟ ما كاش فاصل بين الصفة والاسم، جات لاصقة فيه، وإن كان هنا جات قبله وأحيانا تجي بعده كذلك. ابخي بعده لا كوز برانسيبال، الصفة برانسيبال، لو نون اللي وصفته هو لا كوز. طيب جات لاصقة فيه، ما كاش فاصل بيناتهم، إذا هذه ادجيكتيف ابيتيت، نسموها ادجيكتيف ابيتيت. نروحوا للصفحة 41. Je m'entraîne أتدرب. Recopie les phrases, souligne l'adjectif qualificatif et entoure le nom qui la précise. بين الصفة وبين الاسم الذي تصفه في هذه الجمل. Je me lave avec du savon liquide. Du savon liquide. الصفة هي ليكيد، الصفة ليكيد، والاسم اللي رانا نوصفه فيه هو سافون. سافون. إذا لو نون سافون والادجيكتيف كاليفيكاتيف هي ليكيد. الجملة الثانية une bonne alimentation est conseillée pour les nourrissons. les nourrissons هما الرضع. الصفة هي بون. بون هي الصفة. طيب لو نون اللي رانا نوصفه فيه هو alimentation تغذية. طيب ce jeune garçon malade est pris en charge par une association. الصفة هنا وين راهي؟ هي جون. الصفة جون ولا مالاد. الاسم اللي رانا نوصفه فيه هو غارسون. هنا عنده زوج صفات، صفة جات بعده وصفة قبله. الصفة اللي قبله هي جون والصفة اللي بعده هي مالاد. إذا جون ومالاد في زوج صفة للاسم اللي هو غارسون. Cette petite fille craint l'eau chaude. craint معناها تخاف ولا تخشى. craint l'eau chaude تخاف من الماء الساخن. الصفة هي شود. شود ساخن. الاسم اللي وصفناه هو لو. طيب l'obésité est provoquée par l'alimentation moderne. التغذية العصرية. مودرن العصرية ولا الحديثة. طيب الصفة وين راهي هنا؟ هي مودرن. هذه الصفة مودرن. ورا الاسم اللي وصفناه l'alimentation. التمرين الثاني complète les groupes nominaux avec les adjectifs qualificatifs suivants. أتمم الجمل الاسمية الآتية بالصفات الموضوعة هنا. عندنا bon, froid, sucré, chaud, minéral. j'évite les boissons. أجتنب المشروبات
sucré. J'évite les boissons sucrées. مسكرة سكرية. إذن sucré صفة. Ma mère ne boit que de l'eau minérale. معدني. Minéral معدني هي الصفة. Tous les soirs, ma grand-mère me prépare de bonnes tisanes. De bonnes tisanes. طيب. Durant notre sortie scolaire, on nous a servi un repas froid. لما خرجنا في رحلة تناولنا وجبة باردة. repas froid. طيب. Mon frère déteste les bains chauds. أخي يكره الحمامات الساخنة أو الحمامات الساخنة ولا الاغتسال الساخن. الحمامات الساخنة chaud. التمرين الثالث. souligne l'adjectif qualificatif épithète du nom. بين l'adjectif qualificatif بصح épithète في النص. طيب. L'eau de cette petite source désaltère. طيب. وراي l'adjectif هي petite l'adjectif. شو اللي petite source. إذن هاي جت لاصقة في الاسم. ما كاش فاصل بيناتهم. إذن هذه adjectif épithète. petite هي الصفة. جملة ثانية. Des vents forts soufflent et la mer devient agitée. هنايا ما كاش adjectif qualificatif épithète. ما كاش. كاين فاصل بين الصفات والأسماء. طيب. Ce petit garçon semble malade. وراي الصفة petit والاسم الموصوف هو garçon. إذن petit adjectif qualificatif épithète. Cette vieille dame est respectée de tout. vieille هي الصفة. الاسم دام إذا لا يسقى فيه ما كاش فاصل. إذن adjectif qualificatif épithète. vieille. Ce bébé a de beaux yeux. الصفة beau. الموصوف yeux العينين. إذن هذه adjectif qualificatif épithète. علاه épithète لأنه الصفة لاصقة مع الاسم سواء كانت قبله ولا بعده. ما كاش فاصل بيناتهم. كي يكون فاصل بيناتهم كما في الجملة الثانية ماهيش épithète. التمرين الأخير. écris en t'aidant du dictionnaire. اكتب بالاستعانة بالقاموس. construis des phrases personnelles avec des adjectifs qualificatifs jeune et principal. اكتب جمل من عندك مع استعمال الصفات jeune et principal. عندنا زوج جمل. لاحظ. Ce chardonneret est encore jeune. Il ne chante pas. chardonneret هو طائر. Ce chardonneret est encore jeune. Il ne chante pas. Très jeune. Le couscous est le plat principal au سحور. الطعام والوجبة الرئيسية في السحور. principal. بارك الله فيكم. لا تبخلوا علينا بإعجاب وجامل الفيديو كذلك الاشتراك في القناة. وصل اللهم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله.